ہے مارا اشکنائیں، لازم لیب گوازی ءَ کدی تو لاہور ءَ، کدی کوئٹہ ءَ، کدی کراچی ءَ شتگ ئے، تو اے بابت ءَ چیزے یات بی؟ ڈاکٹر صاحب، چون اے ڈولیں کہ است نا مومنٹ باز استن۔ یک مومنٹ انچونے کہ جنت کہ است نا منی بیسٹ فرینڈ ہے، ٹھیک ہے؟ ہاں۔ اور جنت اور من، مئے ہر دو ٹیم اپوزٹ اتت۔ ہاں۔ من بولنگ کنگ آتاں، جنت ءَ شاٹ جت۔ ہاں۔ اور جنت کہ است نا تقریباً 45 پلس اوشتوک ات، ہاں۔ پچ ءَ۔ ہاں۔ جنت ءَ شاٹ جت، من کہ است نا شاٹ ایج چہ بیت، ولا کہ است نا بال ہوا شت۔ ہاں۔ من کیچ گپتاں، ولا کہ است نا من جنت ءَ کندگ آتاں۔ جنت شیت من فل امید ات کہ تو کہ است نا منی 50 ءَ پورا کن۔ من گوشت نا، اے دا کہ است نا من غداری نہ کن۔ ہاں، ہاں۔ اور لیب گوازی توکا لازم مردم، اے لیب گوازی یکی وہ ایشیں کہ ڈسپلن بلاہیں چیزے، او دومی ایشیں کہ آئی کہ کٹتا و کٹتا، آئی کہ پروش وارتا، آ وتی ناکامی ءَ بے سوبی ءَ بہ منی۔ تو اے لیب گوازی لہتیں اصول ءُ رہبند انت۔ تو لازم پدا چیٹنگ بی یا کہ فیور بی، تو آ لیب گوازی لازم آ انٹرسٹ، آ شوق ہچبر بوت نہ کن۔ ارم انچیں تئی واقعہ لازم مارا اشکنائیں کہ ضرور تئی ہوں زندگی توکا بازیں گپے واقعہ ہستیں۔ بالکل، میچ بیتگ ہمے کوئٹہ ءَ۔ تو انچو بیتگ کہ ما بیٹنگ کتا، ما دوئیں پلیئر۔ پدا لاسٹ، تقریباً لاسٹ اوور بیتا میچ ءِ۔ ہمے 5، مطلب 10 رن انچو بچتا لاسٹ اوور ءَ۔ ما رن گرتا، ما دوئیں بیٹر کے ٹکر لگتی۔ اچھا، ٹکر۔ ما دوئیں کپتگیں۔ اچھا، دوئیں کپتگیں۔ ما رن پدا نی سوچ جنگ ءَ کندگ ءَ اڑے چے بیت۔ ہاں، اچھا۔ اے بس کدی ہما انگا یاد اے، دیریں لیبا؟ اے 2025 ءَ۔ 2025 ءَ بوتا۔ جی۔ لازم شرفدار اشکنوکاں، من چہ واقعہ ہم مانو جنت رشید تئی نیمگا رویں، ترا چہ واقعہ یاد ایں مارا اشکنائیں۔ میرے ساتھ بھی سیم اسی طرح کا واقعہ ہوا تھا، لیکن تھوڑا سا مختلف ہے کہ اسی طرح ہم لوگ رن چیز کر رہے تھے اور میں نے شاٹ لگائی، اس کے بعد ہم لوگ رننگ کر رہے تھے، تو میرا دھیان فیلڈر کی طرف تھا، تو میری ٹکر جو ہے وہ امپائر سے ہو گئی۔ اچھا، امپائر سے۔ اور امپائر بھی، امپائر کے اس نے کپتے، امپائر بال ڈولا چھوڑ۔ اچھا، اچھا۔ تو بڑا سختیں ٹکرے بوتے بڑا۔ بہت سخت۔ سخت ٹکر ہو گئی تھی بہت۔ ہاں۔ جی، شرفدار۔ لازم شرفداران لیب گوازی مختلف واقعاتاں، حالاتاں، تو اے بابت الما جیڑگی فکر کنگی کہ لیب گوازی دیمروی واسطہ کار کنگ بی۔ تو اے بابت دگہ ما کہنا سا تئی سرگرمی لیب گوازی اچ علاوہ ترا دگہ شوق چی ہستیں؟ میوزک گوما یا کتاب وانگ گوما یا دگہ تئی انٹرسٹ ہستیں تو ما شرفدار سب انسان ضرور ملٹی چوائس آئیے خواہش باں، آئیے انٹرسٹ باں۔ تو اے بابت ہم شرف ڈاکٹر صاحب، اے ڈول کہ است نا، من خالی اسپورٹس کناں اور اسپورٹس چہ علاوہ کہ است نا، ناول منا باز شوق ہے۔ ناول وانے ہو؟ اور جی ہاں، ناول۔ اور ناولز ہم انچونے ناولز کہ مطلب حقیقت زندگی ہے کہ است نا جوڑ ہے۔ ہاں۔ اے لو اسٹوری والا نا۔ ہاں۔ اور گیشتر تو ناول وانے، افسانہ، شارٹ اسٹوری؟ افسانہ، شارٹ اسٹوری، 40 رولز آف لو۔ ہاں، اے ونت تو، ہاں؟ جی۔ ارم، اے گوں تو سوال ایں۔ لازم ما لوٹیں شما اسپورٹس وومن ہے، شما دگہ انٹرسٹ، دگہ شوق، انچو کہ خیر النساء شما ناول وانا، کتاب وانگی شوق ہستیں، دگہ تئی انٹرسٹ چیزے؟ بالکل سر، میں اسپورٹس کے ساتھ ساتھ کہ اسٹڈی بھی کنی۔ اچھا۔ اسٹڈی ضرورت ہے انسان واسطہ، چیا کہ دیما روگ واسطہ ترا اسٹڈی باز ضروری ہے۔ ہاں۔ چیا کہ دیما اگر تو روگ لوٹے ترا ایجوکیشن نے تو ہچ کت نہ کنے۔ ہاں۔ چیا اور اچکا کہ ترا تو موٹیویٹ کنگ لوٹی انسان ءَ، ہنر است انسان گوما، یک اسپورٹس لیب کنگ ءَ تو انسان گوما یک دگہ اور کاریں کت کا۔ ہاں۔ تو ما زیادہ بکس وانگ زیادہ شوق استے۔ تو انی آج کل تو بہت بزی ہیں، رمضان مہینہ ہے تو بکس وانے۔ ہاں۔ جنت تئی انچیں انٹرسٹ لیب گوازی چہ علاوہ کتاب مطالعہ کنگے، اے بابت سرپد دے۔ مجھے کرکٹ کے علاوہ کسی اور چیز میں انٹرسٹ نہیں ہے۔ کرکٹ میں بہت زیادہ شوق ہے۔ اچھا۔ اور جنون کے حد تک۔ گریٹ۔ اس کے علاوہ کبھی کسی چیز میں انٹرسٹ لیا ہی نہیں اور نہ شوق ہوا۔ واہ، زبردست۔ جی شرفدار اشکنوکاں، اے سے اسپورٹس مین کہ نشتگاں تو آ ہما مجلس کنگا انت۔ تو اے بابتا ما الما جیڑگ لوٹیں کہ اے بابتا ما خیر النساء تو اے انچیں گپے، انچیں واقعاتے مارا اشکنائیں، وتی لیب گوازی حوالہ ءَ۔ اور دگہ انچیں جنک ہستاں کہ آہگ لوٹاں و اے نیمگا نیاہاں و وت وتی لوگ ءِ توکا لیب کنگا ہاں، انچیں ہست اے وڑیں بوتاں؟ ہو ڈاکٹر صاحب، اے ڈولیں کہ است نا باز جنکیں ہستیں، لیکن ہما ہبر کہ است نا، ہما ہبر ہیں کہ مئے بلوچستان تقریباً بیکورڈ ایریا ہیں اور اجازت کہ است نا آیا لوگ اچ اجازت نیست، تو ہمیں وجہ غریب کہ است نا ٹیلنٹ لوگ حد ہے۔ مئے مجلس ءَ اسٹیشن ڈائریکٹر صدیقہ خان ہم چارگا ایں و شما توسیپ و ستا کنگا ایں، شما منت گرگا ایں و مجلس ءَ چارگا ایں۔ شرپداراں، ہمے وڑا مجلس دیما روان انت تو ما اسپورٹس ءِ حوالہ، لیب گوازی ءِ بابت ءَ گپ جنگا ایں اور ریڈیو ءِ رنگ بولان یک سرپدی پروگرامے کہ اویئرنس ءِ حساب ءَ یا ایدگہ شما کجام بھی شعبہ اگاں ٹیلنٹ ءَ است، سنچ و لائقی است، میوزک بی یا فن و آرٹ بی، یا شما ہم اے مجلس توکا ہوار بوت کنے، وتی واقعات، وتی قصہ آں بیان کت کنے، تاکہ اے دگہ بچک باں، جنک باں یا زندگی توکا، پرچہ موٹیویشن، پلیٹ فارم، موقع زندگی توکا مردما دیما براں۔ یک صلاحیتے قدرتا انسانا داتا، آ صلاحیت چون تو دیما سر کنے، دیما دیمروی دیے، تو اے ضرور واقعات و حالاتانی حسابا ضرورت استیں کہ اشان دیما برگ۔ تو اے بابتا الما مارا پکر نہیں۔ مجموعی طور ارم، تو کرکٹ ہم کنے، دگہ ایوب اسٹیڈیم ءَ کوئٹہ مردم، باز مردم چیزاں واقف نہ ہاں۔ دگہ کوان کوان چیز بوگا ہیں، او اشانی ٹائم ڈیوریشن چی ہیں، او آنی اجازت رجسٹریشن استیں، ہر کس اتکو کاں، تاکہ باز مردم اے چیزاں سرپد نہ، حالانکہ باز مردم کوئٹہ نشتہ بلے چیزاں نہ زان کہ کوان کوان جاگہ بوگا ہیں۔ بالکل سر، کوئٹہ ایوب اسٹیڈیم ءَ کہ است مختلف میچ بینت، مختلف مطلب گیمز است انت، اودا نی کہ کرکٹ ہے، اے جنکانی واسطہ فری ہے۔ صحیح۔ اشانی کوچ ایل دا مطلب مختلف ٹائم انت، مارننگ بھی است اور سیکنڈ ٹائم بھی است۔ اور اے فری ہیل دینت اور دومی میچز بھی است انت، دومی گیم بھی است انت، اودا بھی مطلب فری ہیل دینت، انچو جنکانر، اسپیشلی جنکانر۔ چیا جنکاں سپورٹ کنگ ءَ، موٹیویٹ کنگ ءَ، دیما بیایاں، لیب کننت، وتی پروونس، وتی صوبہ ءِ نام ءَ روشن کننت۔ اور دومی لیب است انت کراٹے، ایشانی پدا بھی، ایشانی مطلب رجسٹریشن کنگ لوٹی، ایشانی دیم روگ لوٹی۔ پدا فٹبال ہے، کرکٹ ہے، انچو مطلب کل لیبانی انچو مطلب درستانی انچو روگ لوٹی اور ہمودا پریکٹس بھی ہمودا بنت۔ اچھا، ایوب اسٹیڈیم ہمودا سجے لیبانی ہمودا پریکٹس بنت۔ باز جوان۔ شرپداراں، ہمے وڑا پریکٹس لیب و گوازی ءِ بابت ءَ گپ بوگا ایں تو لازم ایشی ءِ پلس پوائنٹ سک باز ایں، باید مردم اے چیزاں دیمروی برسی۔ و مئے مجلس ءِ مقصد ہم ہمیش ایں کہ ما اے دگہ جنک ءُ بچکاں کہ شوق و حب داراں تو آ دیما بیاں۔ تو مئے مجلس ءِ گڈی بہر ءَ سر بوتا، ما خیرالنساء شمارا ہما لس مہلوک مئے مجلس ءَ چارگا ایں، ہما جنک بچک چارگا ہاں، آ ہوں کرکٹ بہ بی یا لیب گوازی بہ بی، آہگ لوٹاں، لازم شوق فطری طور ءَ یک مردمے تو آہاں ہرڈل مشکلات ہم کیت ایں۔ شما آہاں چے وڑیں دستبندی کنے، آہاں چے وڑیں سر و سوج کنے کہ آ ہم شمئے وڑا وترا بہ منڈاریناں و معاشرہ ءِ توکا وتی نامے پیدا بکناں؟ جی، اور ڈاکٹر صاحب، اے جوانیں سوالے تو شما کتگ۔ اے منی ریکویسٹ ایں ہما براسانی پسا اور مات گارڈینز، جنکانی گارڈینز کہ منی ریکویسٹ ایں جنکانی، ہر تام جنک کہ ٹیلنٹڈ ایں، آ لوگا نشتوگ ایں اور آیا شوق ہست لیب ءَ، آیان شما اجازت دا کہ ایدا کہ است اسٹیڈیم ءَ کائیں اور وتی ٹیلنٹ ءَ شو اش کن۔ باز جوان۔ تو لازمی اے مئے دزبندی مئے درستیں ریڈیو رنگ بولان ٹیم ءِ کہ فن و شوق، حب، لہتیں چیزاں قدرتی آں، جینیٹک استاں یا فطری استاں، تو لازم آہانی سرا کار کنگ یا آہاں وترا آزاد کنگ لازم لوٹی۔ باز مردم ءَ بازیں شوق استیں، وتی شوق ءَ پورا کت نہ کن، اے معاشرہ اجازت نہ داں یا مات پت اجازت نہ داں یا دگہ مجبوری بی یا معاشی مسئلہ ذمہ داری بی، بلے اگاں ترا موقع رسی تو وتی شوق و حب ءَ دیما ببر۔ ارم تو چے گوشے ہما لس مہلوک ءَ کہ آ ہم بازیں مطلب جنک ہم کہ کجام بھی فیلڈ ءَ آہگ لوٹاں، کس کہ اسپورٹس ءِ سرا آہگ لوٹاں، بلے آ اتک نہ کناں، تو آہاں چے مشورہ دیاں؟ جی بالکل، من اے گوشگ لوٹاں کہ اسپیشلی جنکاراں کہ لوگاں نشتگاں، ٹیلنٹڈ، بلوچستان ءَ ٹیلنٹ ءِ ہچ کمی نہ۔ اسٹڈی ءِ ساتھ ساتھ من گوشاں کہ اسپورٹس سائیڈ ءَ بیایت۔ اسپورٹس چیا کہ ترا مینٹلی اور فزیکلی طور پر فٹ کنتے۔ چیا کہ انسان کہ پازیٹیو کنتے، مینٹلی اور فزیکلی طور پر فٹ بی، منا جہاں تک نہ لگے کہ انسان بلوچستان ءَ کہ اسپیشلی اسٹوڈنٹ انتے، مزن کسان است انتے کہ آ بیمار بی یا لوگ ءَ نندی یا مطلب چڑچڑاپن، اے چیز ختم بینت۔ تو من لوٹاں کہ اسپیشلی پیرنٹس سپورٹ کننتے، فیملی ممبر سپورٹ کننتے، جنکانا را تاکہ بیاینتے، لیب کننتے اور بلوچستان ءِ میدان ساتھ ساتھ پاکستان ہم ریپرزینٹ۔ بالکل ریپرزینٹ کننت اور میدان کہ است آباد کننت۔ لازم۔ شرپ داراں، یک کہاوتے ہستیں گوشتنے کہ بھی میدان کہ آباد باں اور اسپتال ویران باں، لازم اے یک جوانیں چیزے کہ مردم بایدیں گراؤنڈز آباد بکاں اور کرکٹ بی، لیب گوازی، ہر لیب بی، ہر کسی اہمیت ہستیں۔ جنت تو چے دزبندی کنے لس ناظرین ءَ کہ آ اے حوالہ، اسپورٹس ءِ حوالہ بی دیما بیا، ہما مات پت اجازت بدیاں تو آہاں چی گوشے؟ میرا یہی میسج ہے کہ بلوچستان میں ٹیلنٹ کی کمی نہیں ہے، چاہے لڑکے ہو یا لڑکیاں ہوں، ٹیلنٹ سے بھرا ہوا ہے بلوچستان۔ تو میری پیرنٹس سے بھی یہی ریکویسٹ ہے کہ وہ اپنے بچوں کو اجازت دیں کہ وہ اپنا ٹیلنٹ دکھائیں اور اپنے صوبے کا، اپنے ملک کا نام روشن کرے اور گھر سے نکلے اور کھیلوں کے میدان کو آباد کریں۔ مہربانی۔ جی شرپداراں، اے مروچی مجلس ءِ مقصد ہم اسپورٹس ءِ حوالہ خاص کر جنکانی کہ سے جنکاں کہ مختلف شعبہ زندگی توکا ترا منارینتا، تو ما لوٹن کہ مجلس ءِ توکا شما ہوار بہ، لیب و گوازی بی یا میوزک بی یا پینٹنگ بی، ہر شعبہ زندگی توکا دنیا دیما شتیں، اگاں ملک ہم چاریں، دراہیں شعبہ توکا ہوار بوتگاں۔ خیر نساء، تئی لک منت کہ شما اتکے مجلس زیبدار کو، ہمے وڑا ارم تئی باز باز مہربانی، جنت تئی باز باز مہربانی۔ شرپداراں، اے مجلس ءِ گڈی بہرا سر بوت تو ما شمارا ہمے موکلا کنیں و ہمے دزبندی کنیں کہ شما وتی کسترین موقع بدی لیب گوازی ءَ، مرچی انٹرنیٹ و سوشل میڈیا ءِ دور ایں، تو اے دور ءَ مہلوک اسکرین ءَ ہمینچو